سلامتنا كاب ساتلايت تلفزيون إريساتي بتاعكم كبرات تخاتلتنا نلو محاموس 11 سنة 2026 زدنا لكم زيناتات صعيبه قربيو فلماقن أرستاتو سرعات إيرترا كالو وشتاوي مجزات زفتنا مخانو تقليتو وليسوغون أوباسانجو بس مرحة تقلعي زتيو أرمي سبعان أباديس أبابانا يمتاو دريت كمزلو تقليتو حيلتات قلتو في دقا في السودان بزفت سمامت كعتي سبع ألبو نفرتي 23 سبات مويتم أمريكا الإيرانيين النفاق أي معلتين إن حد متكعتي ميسايل تلواويكن أب تنزانيا فريات حرشة زدن فعميلا إتأتاتوكم زلو تحبيرو دنب فتحي زغبرو زلو قالسين وحدات كما غيركا تغير زي كونس كما غيركا تسعر يخون زلو زبله دكتور توماس انتي زبزح اب سقطا زلو اكل محبرسبنا ناب تقالسي كما يكمص خم زلو سقطا نخمرص زغبرو مخنيات مفتاش علامه قالسي دنب فتحي مخانو مس مدبر تلفزيون اريسات اب زغبرو صانحيت غليصو حجي اتقالسي وحدات كما غيركا تغير زي كونه نزوم وحدات كما غيركا تسعر يخون زلو تقالسي علامانا نتي زبزحه كفال حبرته سبناسي ابسقتا زلو كمي غيرو ترديو اكال نايت قالسي يخون اسو ابطقاها زلو خيمصاها سخمي غير كان اب هغدف زلو خدكيت تخل اي كالني حجي نتي ابسقتا زلو اكال حبرته سبنا نعو سوق كبلو زخل زلو نغرات انتايولنا مفتاش حدا خابتي اكال نايك قالسنا خون علو أب تاريخ حزب إيرترا ترى أنت سميعون زي فلت إزخف أسرعات أبتا معلتنا صنتي ماتيو إزي تأقام أب جزيو تقاليو سقوم تخوصل زي مخالو دما ناي كلاتنا شقري خبل قليتو بشمنا صنتي تخويلو زلو مجزات تقلعن حزب رئيو نتحماق حماق نتصبق دما تصبق قبل اللو زبلا أتو توماس حزب إيرترا ناصنت زخفو لواقا أب معلقو أي بتحن سرعات إيرترا ناصنت زفتر زي كونس كالو وشتاوي مجزات زفتر إيو إزي مستقالي دما سب ناص أخوينو كمبل نخقل بمبال أبريهو زاناي علت عسران أربعة عابي نجار سلازقونه يكونن جن عابي ونتي سقيلو زلو مغنياتو عينو نخ عور زتقاملو زلو ناي هجدف بروباغندا كن قالهولنا مالتي ردي خاني ناي بحقي ناصنت كايو اندابل بزح سبسي كوفيلو زي حسبلو نجار قوني كويني زلو اكچوالي حجناتنا قال سنتاي كونا لو يبل انا نتن هجدف تحابيو لنزلوا نخفتن ناي بحقي ناصنتو رخيبو ديو حزبي إيرترا بحقي زخف سرعت نخمص كيلو مالتي ابتعلتيا زخف اب تاريخ ناي حزبي إيرترا تسميعون ترايون زي فلت سرعت ابتعلتيا امسيو بريزيدنت نيجيريا نبرن لعلواي وكيل حبرة أفريقيا أبقرن أفريقيان أوليسوغون أوباسانجو زركوبوم أهبولاوين لوخات لومي حاموس 10 سنين أبكتما مقلب بمئتاو مسمرحة تقراي تراقيبهم أب أواناوي قديات كم استزاربو بيت صحفة بريزيدنت تقراي أفليتو أب كل تشحن عسران حادن كونيات تقراي سلاماوي فتح المركب كمرح استمزز أوباسانجو مستأب زغرب أوان بريزيدنت تخلل مخانوز أوجه أبو منبر حوحات دبرتين قبر ميكائيل بمرخاب نقات تقباب راس مع بريتوريا يقمقمن داقماي كونيات المكلخال إزتين كمزلو تحبيرو إززته أمانغو خللاوي منقست تقرايل منقست فيدرال انتفتيرو زلو وطري ناب كونيات كي مرحب استسقالو بوليتيكاون تتاون كونتات تقراي أب سكافي درجة أب زبتحلو وشتاوي من فلاي أب زعام قولو وتادراوي من العالات أب زعابيلون متكعتي سبع البونفرتي أب استجمرلون أوانيو زكايل زلو كم زعينة زته مجمارو تتفتيرو زلو وطري بسلاماوي منقدين لخفتح تسفى زهب مخانو تعذبتي يقلتو أمريكا عباي بريطانيا حبرة أوروبا حبرة أفريقيا حويسو عالم لخوان مشارقتي كلهم وقنات نسمم مع سلام كتصابو زخولو تقبارات كاب مفتسام كقطبو فلليات بسلاماو من قد خفتحون أب بريتوريا زفرمو وسممع بمخبار كفتسمون كتحساسبو تصنيحهم يوم
ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ነበርን ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ኣብ ጉዳያት ቀርኒ ኣፍሪካን ኣቶ ጌታቸው ረዳ ኣብ ዘቕነ ምስ ሮማናት ኦንላይን ኣብ ዝገበሮ ጻኒሒት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ጨካንን ጨፍጫፍን ሰራዊት እዩ ኣነ ኣብ ስልጣን ኣብ ዝነበርኩሉ እዋን እቲ ሰራዊት ናብ ገዳሪፍ ከባቢ ክቀራረብ ከሎ ኣብቲ ከባቢ ኣብ ማዓስከራት ዝነብር ህዝብና ከይጥቃዕ ብምባል ንኣርሚ ሰብዓ ደው ኣብልዎ ኢለ ትእዛዝ ሂበ ነይረ ክብል ገሊጹ ኣቶ ጌታቸው ወሲኹ ኣብቲ ሽዑ እዋን ኣርሚ ሰብዓን ሓይልታት ቅልጡፍ ደገፍ ተኸላኺሉ ደው ካብ ምባል ሓሊፉ ብዙሕ ደፊእዎ ኸይዲኡ ዝበለ ክኸውን ከሎ ኣርሚ ሰብዓ ሕጂ ብደማዝን ኩርሙክን ኣሶሳን ገይሩ ምስ ኦነግ ብሓባር ብምዃን ናብ ኣዲስ ኣበባ ከኣቱ ድሌት ከም ዘለዎ ገሊጹ ሰራዊት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ሕጊ ሓኤ ኣንጻር ደርጊ ኣብ ዘካየዶ ውግእ ብመንገዲ ኣሶሳ ናብ ማእኸል ኢትዮጵያ ምእታው ንድሕሪት ተመሊሱ ዘዘኻኸረ ኣቶ ጌታቸው ሕጂ ድማ ብመንገዲ ጽምዶ ተራኺቦም ዘለዉ ሕወሓትን ሻዕብያን ነቲ ታሪክ ክደግምዎ ህርድግ ይብሉ ምህላዎም ኢትዮጵያውያንን ኤርትራውያንን ተጋደልቲ ክልቲኡ ውድባት ነበር ዝርድእዎ ጉዳይ ምዃኑ ሓቢሩ ብዶክተር ኣብይ ዝምራሕ ስርዓት ብልጽግና ድማ ወያንን ሻዕብያን ብመንገዲ ኣሶሳ ከይመጽዎ ዓብይ ፍርሕን ስጋኣትን ስለ ዘለዎ ብሓይሊ ኣየርን ሰብ ኣልቦ ነፈርትን ተሓጊዙ ነቲ ተበግሶ ከምክኖ ጻዕርታት ይገብር ከም ዘሎ ተንተንቲ የገንዝቡ ኣሜሪካን ኢራንን ኣብ መላእ ማእኸላይ ምብራቕ ንኻልኣይ መዓልቱ ዝቐጸለ ተኸታታሊ ደርባ ሚሳይል ብምልውዋጥ ነቲ ድሮ ኣብ ወርሒ መያዝያ ኣብ መንጎ ክልቲአን ኣብ ስምምዕ ተበፂሑ ዝነበረ ተኹሲ ደው ምባል ናብ ሓደገኛ ሓድሽ ምዕራፍ ግጭት ኣትይዎ ከም ዘሎ ኣህጉራውያን ማዕከናት ዜና ሓቢረን እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ መላእ እቲ ዞባ ንዝርከባ ብዙሓት ወተሃደራዊ ማዓስከራት ኣሜሪካ ዒላማ ብምግባር ብሰብ ኣልቦ ነፈርትን ሚሳይላትን መጥቃዕቲ ብምክያዱ ነቲ ብመጻብቦ ሆርሙዝ ኣቢሉ ዝግበር ጽዕነት ፀዓት ሓዊሱ ንወሰንቲ ዓለማዊ መስመራት ዘሪግዎ ከም ዘሎ ይግለጽ ኣቐዲሙ ኣብ ካራጃ ሲሪክን ኣብየክን ሓዊሱ ኣብ ሓያሎ ከተማታት ኢራን ፍንጀላታት ከም ዝተፈጸመ እውን ጸብጻባት ይሕብሩ ማእከላይ እዝ ኣሜሪካ ድማ ኣብ ደቡባዊ ኢራን ንዝርከቡ ወተሃደራዊ ማዓስከራትን መጸናጸኒ ራዳራትን ዒላማ ከም ዝገበረ ኣፍሊጡ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኢራን ኩናት ንሓዋሩ ደው ንምባል ኣብ ዘኽእል ውዕል ንምብጻሕ ኣዝዩ ነዊሕ ግዜ ከም ዝወሰደት ብምጥቃስ ሓይልታት ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ሓያል መጥቃዕቲ ክፍጽሙ ኣዚዙ ምንባሩ ዝዝከር እዩ ከም ግብረ መልሲ ናይዚ ድማ ኢራን ኣብ መላእ እቲ ዞባ ኣብ ዝርከባ ከም ባሕሬን ኩዌትን ዮርዳኖስን ዝኣመሰላ ሃገራት ኣብ ልዕሊ ዝርከቡ ወተሃደራዊ ማዓስከራት ኣሜሪካ ንኻልኣይ መዓልቲ መጥቃዕቲ ኣካይዳላ ወጥሪ እናገደደ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝ ዘይምርግጋእ ንማእኸላይ ምብራቕ ሓዊሱ ንብዙሓት ዞባታት ክጸሉ ስለ ዝኽእል ዘተ እንኮ መንገዲ ሰላም ኮይኑ ክቕጽል ከም ዘለዎ ኣስሚሩ ተወሳኺ ወተሃደራዊ ግጭት ከይፍጠር ንምክልኻል ድማ ህጹጽ ዲፕሎማስያዊ ጻዕርታት ክካየድ ጸዊዑ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ሱዳን ብዝፈጸሞ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ 23 ሰባት ሞይቶም ኣብ ደቡብ ኮርዶፋን ሓይልታት ቅልጡፍ ደገፍ RSF ብዘካየዶ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ብውሕዱ 23 ሰባት ክሞቱ ከለዉ ካልኦት 19 ድማ ከም ዝቆሰሉ ጉጅለ ጣበቕቲ መሰላትን ዝሃብዎ ሓበሬታ ብምጥቃስ ኣጃንስ ፍራንስ ፕረስ ሓቢሩ እቲ መጥቃዕትታት ኣብ ውሽጢ ከተማ ኣብ ልዕሊ ዝርከቡ መንበሪ ኣባይቲ ንቐብሪ ኣብ ዝተኣከቡ ሰባትን መግቢ ናብ ዝፀዓነት መኪናን ከም ዘጋጠመ ይንገር ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት እቲ መጥቃዕቲ ንሲቪላት ዕላማ ዝገበረ ምዃኑ ብምግላጽ ኮኒኖሞ እቲ ስጉምቲ ነቲ ኣብ ሱዳን ዝቕጽል ዘሎ ግጭት ዝያዳ ከበርኾ ከም ዝኽእል እውን ኣጠንቂቖም ኣብ ታንዛንያ ዝርከባ ደቂ ኣንስትዮ ማሳይ ድርቂ ዝፃወር ቀለብ እንስሳ ብምልማዕ ኣታዊአን ይዕብያ ኣብ ሰሜን ታንዛንያ ዝርከባ ደቂ ኣንስትዮ ማሳይ ድርቂ ዝፃወር ቀለብ እንስሳ ብምልማዕን ብምሻጥን ነቲ ብተደጋጋሚ ድርቂ ዘስዕብ ዝነበረ ጽልዋ ብምምዳኽ ናብ ምንጪ እቶት ይቕይርኦ ከም ዘለዋ ኣህጉራዊ ማዕከን ዜና ኣልጀዚራ ሓቢራ ጓል 30 ዓመት ነሲርካር ሎንጊሎንጊ ካብ ቁሸት ሰሌላ ኣብቲ ከባቢ ንነዊሕ እዋን ዘጋጠመ ድርቂ ንመብዛሕትአን ጥሪት ድሕሪ ምቕታሉ ድርቂ ዝፃወር ቀለብ እንስሳታት ምልማዕ ከም ዝጀመረት ትገልጽ ድርቂ ዝፃወር ሳዕሪ ብምፍራይ ኣብ ከባቢኣ ንዝርከቡ ማሕበረሰባት ብምሻጥ መነባብሮኣ መርሕ ከም ዘላውን ትሕብር ቅድሚ ቀለብ እንስሳታት ምትካል ምጅማራ ብዙሓት ኣጣል ከም ዝሞታ ትገልጽ እታ ጓል ኣንስተይቲ ሕጂ ግና ካልኦት ሰባት ካብ ካልእ ዓድታት ሳዕሪ ክገዝኡ ይመጽዋ ከም ዘለውን ደቃ ክትድግፍ ከም ዝኽኣለትን ተመኩሮኣ ኣካፊላ ዛንታኣ ኣብ መላእ ሰሜናዊ ታንዛንያ ዝተረኣየ ሰፊሕ ለውጢ ዘንጸባረቐ ኮይኑ ደቂ ኣንስትዮ ማሳይ ከም ስትራቴጂ ምትዕጽጻፍ ክሌማ ኣብ ምፍራይ ቀለብ እንስሳታት እናተዋፈራ ይኸዳ ከም ዘለዋ ዘጉልሕ እዩ እዚ ተበግሶ ብባይቶ ደቂ ኣንስትዮ ጓሶት PWC እናተደገፈ ንመላእ ጓሶት እቲ ዞባ የገልግል ከም ዘሎ ይግለጽ ብመሰረት ጸብጻብ PWC ሕጂ ኣስታት 250 ደቂ ኣንስትዮ ብቐጥታ 75 ሄክታር ዝሽፍን ቦታ ተዋሂብዎን መግቢ እንስሳ ኣብ ምልማዕ ይርከባ እቲ ልምዓት ንምስፋሕ ድማ ቐጻሊ ጻዕርታት ይካየዳሎ
إذا أجابة نتي أبز حلف عمتات أبتها جرب بسنك دركيز سعابة كبير كسارات طريق المملاس زعل مايو إذا تبقوا دقف مشاركة المعات ترخيبو أبتن كيلماوي لو تتقالعت زغنا هاجرات وتيتاو خخون كم زخل أمنة تنبير الله كبرات تقاتلتي لو ما حموس زبلنا يوم زيناتنا زم كتكتاتلو ومز تصنعكم يمسلون يوم صباح بقال أوت زيناتنا حسابنا الراخب سسلنا يو نمني لكم